صلی اللہ علیہ وسلم فرمو اکساتن کہ لوکو منشی کہ لوکا ان للہ احلین من الناس کہ لوک شتم یم اللہ و لوک فرمو صحابیو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تم کم حز لوک یم اللہ و لوک چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو قرآن و یم لوک چھ تمی لوک چھ اللہ و ہم اہل اللہ بخاصہ اور تمی لوک چھ یم لوک اللہ تبارک و تعالی سن خاص بند چھ روایت آمد کرنا حضرت انس رضی اللہ تعالی عنہ سند طرف اور کتاب منش ابن ماجہ اور نسائی اس اندر یہ موجود ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی یت حدیث مبارک اس من سانی خطر اخ ٹیگ دیوان اکس امت مسلم اس من خاص سپیشلائزیشن اکس گروپس دیوان کہ اخ گروپ چی تہ من واری خاص عروجک اس اللہ تبارک و تعالی رت تو اللہ تبارک و تعالی پن خاص بندن ہز اخ نشاندہی کرم اور فرموم یہ ہسا سہ گروپ یت قرآن پاکس پہ یم مطالعہ کران قرآن پاکس زانان قرآن پاک کن احکامات پہ نظر تھوان اور قرآن پاک احکامات زاننے بعد پہ تر پہ پنی زندگی بسر کران یل تن اس مسلمان ات کت پہ یقین کہ قرآن پاک اس اللہ تبارک و تعالی سانی خاطر اخ سلیبس سانہ خاطر اخ زندگی گزارن طریقۂ کار ہر کن اعتبار ات من اللہ تبارک و تعالی ہر کا حکم صادر نادر سانہ خاطر کورمت چاہے تر من اس زندگی بسر کرنے کے صورت حالس من اللہ تبارک و تعالی سن طرف حکم اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہند طرف طریقۂ کارس من وتن بہن کھین چین پلو پوشاک لاگن کاربار کرن حلال تو حقوق تمیز کرن نکاح کرن نکاح ژٹن حتیٰ کہ بیت الخلاس مز گھن تام طریقۂ کار اللہ تبارک و تعالی تعالیٰ تعالیٰ سن رسول صلی اللہ علیہ وسلم اس ہچنان اور اس مسلمان اس ات پہ ایمان تھوان اللہ تبارک و تعالی سن طرف اس اس سلیبس دن آمت اس امی مطابق ام کے احکامات مطابق پن زندگی